الجيريا بلادي الغالية وين العافية، طاحت بيك اليوم وصرا فيك الشي هدايا. كيفاه الفتنة تروح وتولي فانية، كيفاه نمسحوا العار ونفضوها بيناتنا. ما تستاهليش اللي ضحاو عليك رجالة، نسوان صغار وسقاوك بدم الحلال. كون جات جبال تنطقة عندها وش تدور، كي نتفكر وش داروا بلي ماسيو دو غولا. غيدني كي واحد يروح للغربة وينكر أصله، ينسى دينه وبلادو اللي تربى فيها من صغره. عن بالي بها كاع ما تكرههاش à ce point، دير وش دير تبقى ديما algérien. المشكل الكبير في اللي تراس لي راه مازالو، الشعب راهو كاره ناس بزاف راهم تقاسو. جابولك الاستقلال باه تولي زينة البلدان، نشوف فيك حزينة حكموا عليك اليوم بالإعدام. خدروك وغروا بيك العديانة وحبوا يبيعوك بالسيف في سوق دلالة. قداه من طحان خل بلاد وهرب الخارج، وباه يبرد قلبو زاد صدمها مع الخوارج. وكان اللي درح les papiers ولا ancien combattant، باللي كان vagabond اليوم ولا gérant. زادوا شخصوه وعطاولو مسؤولية، يعرف حاجة واحدة كلش نديرية. غامقة والضربة راهي خايبة، شاب في الشعب داروها بيه لقاو الدعوة سايبة. العقول تايهة ما لقات ما دير، الحياة في المقبر خير من الشي اللي قاعد يصير. الجرحة غامقة والضربة راهي خايبة، شاب في الشعب داروها بيه لقاو الدعوة سايبة. العقول تايهة ما لقات ما دير، الحياة في المقبر خير من الشي اللي قاعد يصير. بركي بالكعبات وكل معاكم الكل، باه نقول واش كان في قلبي ليكم انتم. تخلط الشر تاع ابليس وتاع العبادة، الخطة راهي مدبره باه يحطموا هاد البلاده. من 62 وحنا نقولوا نحطوا اليد في اليد، قاعد نشوف فيها باقية وتتهرد. شحال من واحد مات، شحال من واحد سفره، شحال من واحد طاح في ال piège وراح في الجرة. لسانه كيما الويميل 45 تعاودوه، les années 90 عليهم يشهدوه. faux barrage هنا juste les virages، dommage ذبحوا des civils وحكموا des otages. وعلاه الشي هذا يصرى في بلادي بالذات، ماشي coïncidence كلش داروا له حساباته. ويبقى قهر الظلم الحقرة، نبقاو طايحين في الحفرة، نبقاو عايشين في المرة. الشعب قابل بالمكتوب ولو كان يتهلك، حاكم كلش في قلبه خايف لا يتفلق. يتنشف الدموع ويموت فيه الصبر، ما يعيش فيها غير اللي طويل العمر. دخلنا l'an 2000 والحالة راهي مخربطة، مازالت ما فضتش ال partie تاع الكارطة. الخاسر هو الشعب، اللي يخلص هو الشعب، اللي يسوفري هو الشعب، ديما بايتة في الشعب. الخاسر هو الشعب، اللي يخلص هو الشعب، اللي يسوفري هو الشعب، ديما بايتة في الشعب. الخاسر هو الشعب، اللي يخلص هو الشعب، اللي يسوفري هو الشعب، ديما بايتة في الشعب. خايبة شاب في الشعب داروها بيه لقاو الدعوة سايبة. العقول تايهة ما لقات ما دير، الحياة في المقبر خير من الشي اللي قاعد يصير. الجرحة غامقة والضربة راهي خايبة، شاب في الشعب داروها بيه لقاو الدعوة سايبة. العقول تايهة ما لقات ما دير، الحياة في المقبر خير من الشي اللي قاعد يصير. ما نقدرش نقعد ساكت بلا ما نهدر حتى كلمة، لازم نخرج وش في قلبي باه نتكلم. الحل بين يديهم هما يعرفوا لها، اللي فزدوها اللي حرقوها اللي خربوها اللي حطموها نعرفوها. عيشة كيما كافر la misère، غرقوها في ديون ودخلوها في les guerres. الزوالي محقور خلاصاوه minable، يوصلوا دمه ويعقبوها indésirable. Coupable ديما victime la société، وينهم les droits de l'homme وين هي l'égalité. Les dirigeants يحبوا l'argent كي تمدها رشوة، عاديك طاح ال niveau لازم تمدها sinon حشوه. الشر لا كندا نتا تسميه العدله، العره اللي يبقى عايش كيما كاف الدله. حقك يضيع وروح اشكي لل juge، مين تجي العدالة و la paix ما تكفيهش. زيد la pression من فوق عليه ديما، قانون محكوم عليه وش تحب نتايا ديرة. لا كان على ال président وحده ما يدير والو، كل واحد يدير في بالو فهاد البلاد وكل نسالو. نتعاونوا عليها كل والبراني على برا، نساو الهم والميزيريا وزيد الفقرة، sinon نبقاو العرة تاع البلدان كلها. 1.5 مليون شهيد بزاف ذقنا المرة.